ناظرین، تس تکنے ہو مالی رڈ جے کے یوٹیوب چینل، تے اس آئے اک نویں ولاگ نال۔ تے اتھا تس تکی سکنے ہو کہ بکروال جیڑے آیا کرنے ون، تے اتھا اپر راتی رہسن، تے اتھی تمبو شمبو لاسن۔ تے اے تکو اے بڑے دوروں آئے ون، تے لگے نے اپنے گھوڑے دریا چوں پار چڑھن۔ اتھے جے تکی سکنے ہو تس۔ تس تکی سکنے ہو گھوڑے جنہاں دریا چ چڑھیا کرنے ون، اے سامان انہاں نے اپر کتنا لدیا نا، لکڑیاں لدیاں نیاں، تے ہر ساز و سامان انہاں رکھیا نا اپنے کول اتھے جی۔ اے تکو اے پورا ڈبی گیا وچ پانیاں نے۔ تے انہاں نے نال ہی کتا وی ہے، تے لکڑیاں بنتیاں نیاں، جتنا وی سامان ہے سارا بنتا انہاں نے انہاں اپر۔ تے گھوڑا کنا ڈبی گیا دریا چوں کراس کرنے، کتنی مشکلات نا سامنا کرنا پینا وا انہاں کی۔ تے جیڑا تس تکی سکنے ہو۔ تے نکی جی کڑی تکی سکنے ہو اپر، اپنے اپر لیلی چھنگی نی تے کسا جلی ہے۔ اے تکو، اے وا تلا، اتنا بڑا سوہنا تلا وا، تے اتھا لاسن نی اے تمبو۔ تے راتی رہنا شاید انہاں اتھی جے رہنا وا۔ تے فر جیڑے پہاڑو شاڑو ہن، انہاں نے افسن تے دوئے دن انہاں اتھوں جے جانا اٹھی ہے۔ انہاں نال اتھے جے تمبو شمبو لان، فر انہاں نال اس گل بات کرساں۔ نفیس افسی، اے تکی سکنے ہو گھوڑے جیڑے ساماناں نال لدے نے تے آیا کرنے ون۔ تس تکی سکنے اس تلے وچ پجی آئے تے لگے نے انہاں نے گھوڑے چرن شرن۔ تے جتنا وی اے سامان ہے نا، اے سارا اتھے جے لواسن اج۔ اج راتی انہاں اتھی جے رہنا وا۔ تے اتھی لاسن، تمبو وی لاسن۔ تے اے تکو اے مائی ہور انہاں نال سیاہ چھنگی نیاں لکڑیاں۔ تے کتے وی دو نال ہن۔ انہاں نے کتے جیڑے نا بڑے ہی خطرناک ہونے ون۔ انہاں نال ہی ٹور کرساں۔ تے تساں کی ساری حقیقت دساں کہ بھائی کسا رہنے ونے، کسا پکانے کھانے وی ہن نال۔ اے تس تکی سکنے ہو کتنا سامان شمان لگے نے گھوڑے نوں سارے لوان۔ تے اسی بعد اتھے لاسن تمبو شمبو تے فر اتھی اے اج راتی رہنا اتھی۔ اے تکی سکنے ہو تس جتنا وی سامان لگے نا گھوڑے نوں سارا لوان۔ تے تھوڑی دیر بعد اتھے جے لاسن تمبو شمبو لاسن، کو پکانے نا انتظام وی کرسن، کیونکہ دھپ ہوئی ہے شروع، تے دھپا پچھے ٹری نہیں سکنے۔ تکی سکنے جتنا وی سامان ہے نا سارا اس جگہ اکٹھا کریا کرنے۔ تے اس نے اپر کاغذ شاغذ دیسن تاں کہ بارش شارش ہوے تے سجا نا سامان جتنا وی ہے۔ جی، آپ کو کیا کہنا ہے آج کے اس ولاگ کے بارے میں؟ آج کا ولاگ بہت ہی خوبصورت، ماشاءاللہ۔ اس تڑکتی دھوپ میں محنت کرتے ہوئے ہمالیہ رائڈر صرف آپ اور آپ کے لیے، لیکن آپ ان کو آگے سے رسپانس اچھا نہیں دیتے، جس کی ان کو زیادہ سے زیادہ پیار دیں۔ سامان گھوڑے رو لوایا نا، تاں گھوڑے لگی نی کھرک، تکو کسا اپنی اپنے کھرکنے نی ہے۔